چئي ٿو ڳالهه ٻڌ مان پنهنجي ملڪ ۾ ايڏو ته دنيادار آهيان ايڏو ته پئسي وارو آهيان جو پاڻي جي جاء تي مان شراب پيئندو آهيان. هڪ رات ٿي مان دوستن سان شراب پيتو مان کي نشو وٺي ويو. صبح ٿي مان پنهنجي گهر آيم ڏسان ته ڀيڻ ويٺي آ. ڀيڻ کي چيم ڀيڻ مان کي ماني ته پچائي ڏي. ڀيڻ جواب ۾ چوڻ لڳي رمضان شريف جو مهينو آ مان کي روزو آ مان ڪيئن ماني پچائجانء رمضان جي عزت نه ٿيندي احترام نه ٿيندو مان ماني پچائي نه ڏيندس. ڀيڻ انڪار ڪيو ته وري وڃي پنهنجي ماء کي چيم اما مان کي ماني ته پچائي ڏي. اما به جواب ۾ چوڻ لڳي رمضان شريف جو مهينو آ مان کي روزو آ مان ڪيئن ماني پچائجانء رمضان جي عزت نه ٿيندي احترام نه ٿيندو مان ماني پچائي نه ڏيندس. اما انڪار ڪيو ته مان ڪاوڙ ۾ چيومانس اما ماني پچائي ڏي. اما به ڪاوڙ ۾ چوڻ لڳي مان پچائي نه ڏيندس. الله جا ٻانها مان کي جو ڪاوڙ آئي ائين ڀر ڪري پنهنجي ماء جي منهن ۾ چنبو هنيو. اما کي چنبو جو هنيم ته اما جي اک ۾ لڳي پيو اما جي اک اتي ڦسي پئي. اما کان دانهن نڪري وئي. هٿ کڻي ڪري چوڻ لڳي، او منهنجا الله! تون ڏسڻ وارو آن، پٽ مان کي ڪيڏو ته ڌڪ هنيو اٿئي جو اک به منهنجي ڦسي پئي ٿي. الله! مان بددعا ڪري چوان ٿي، دير نه ڪريس، جنهن هٿ سان ڌڪ هنيو اٿئي ان جي هٿ کي اتي جو اتي سڪائي ڇڏيس. الله اتي جو اتي شل ڪري ڇڏيس. روئي ڪري چوڻ لڳي، رب! قيامت تائين مان پنهنجي پٽ کان ڪاوڙيل آن، تون به ڪاوڙجي وڃيس. رب قيامت تائين مان ان کان ناراض آن تون به ناراض ٿي وڃيس. ڍنڍ ڪر ڪري روئي ڪري چوڻ لڳي رب قيامت تائين مان پٽ کي معاف نه ڪندم تون به ان کي معاف نه ڪجان. المقصود ايڪو امان کان سائونڊ بددعا شڪارپور نڪري وئي. استاد دير ئي تابومل نه شيخ. ٿي اتي جو اتي هٿ منهنجو سڪي ويو. المقصود شل ٿي ويو. ايڪو سائونڊ ٻيلي شڪارپور. ابي امان کان دعائون وٺو بددعائون نه وٺندا ڪيو. استاد تابومل ڏکي شيء شيخ. اٿو بددعا. تڏهن رب سائينء جو قرآن چئي ٿو، ابي امان کي ڌڪ ته پنهنجي جاء تي، ڌڪو ته پنهنجي جاء تي. خدا جو قرآن چئي ٿو، فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. قرآن چئي ٿو، ابي امان کي اف به نه چوندا ڪيو، جهڻڪ به نه ڏيندا ڪيو. اڃا به قرآن سبق ڏئي چئي ٿو، ابي امان جي آڏو سينو به نه سهائيندا ڪيو، ابي امان جي آڏو سيٽ بابي نه ڪيو. اتي رب سائين جو قرآن چئي ٿو، واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. هڪ دوست مان سان ڳالهه ڪئي. چي سائين المقصود جنهن مان سان ڳالهه ڪئي ته ايڪو مسجد ۾ سائونڊ بيهي ڪري ڳالهه ڪري پيو. شڪارپور استاد چي پيو تابومل سائين مان شيخ. کي ڪينسر جي بيماري ٿي وئي. ايتري تائين جو ڊاڪٽرن ائين چيو ته شام تائين تون نه بچندين. چيم جڏهن بچندم به نه پوء به گهر ۾ موت ٿئي، گهر سمهيو پيو آهيان تڏهن خبر پئي ته هڪڙو ٽيڪٽر وڃي پيو، ان ۾ ڪيسٽ هلي پئي، اهي لفظ مان ٻڌا ته ماء جي قدمن جي هيٺان جنت آهي، ماء جي قدمن جي هيٺان جنت آهي، اهي لفظ مان ٻڌا، مان پنهنجي ماء کي سڏ ڪيو، ابو منهنجو فوت ٿي ويو، امان زنده هئي، چيومانس امان هيڏي ته آ، امان آئي، امان به روئي پئي، مان به روئان پيو، چيومانس امان مان بچڻ جهڙو ناهيان، اڄ ته مان سان مهرباني ڪر. چيو پٽ ڪهڙي مهرباني ڪيانء؟ چيومانس امان نه پنهنجي گهر ۾ ٻه ٽي پير کڻ قدم کڻ گهم ته سهيون. امان گهمي پير کنيئي، پاڻي کڻي ڪري مان امان جا پير ڌوئي ڪري پيتا، قرآن شريف تي هٿ رکي چوڻ لڳو رب منهنجي ڪينسر جي بيماري ختم ڪري ڇڏي. ابي امان کان دعائون وٺو، بددعائون نه وٺو ڏکي شيء اٿو. ڪنهن مسافر جو واقعو آ، ڳوٺ ۾ آيو. ڳوٺ وارن کي چوڻ لڳو، مان کي ماني به کارايو، رات به هت رهايو. ڳوٺ وارا چوڻ لڳا، ماني جام کارائينداسين، پر رهڻ نه ڏينداسين. چيائين، وري ائين ڇو؟ چيا، ابا مهمانن کي رهائيندا آهيون، پوء ڳوٺ جي چوري ڪندا آهن. تنهن جي ڪري سڄي ڳوٺ کي اسان ڪوٽ ڏنو اٿسي. سامهون مڻ اٺيو پيو ٿي، گرمي جي موسم ٿي، اتي وڃي سمهي پئو. مسافر اچي سمهيو مڻان تي، اک اک سان لڳي ته گڏهه جون هينگان شروع ٿيون. گهڻو انتظار ڪين ته من گڏهه بس ڪري، پر سڄي رات گڏهه هينگان ڪيون، مسافر کي ننڊ ئي نه آئي. صبح ٿي ڳوٺ وارن کي چين ٻيلي، توهان ڀلا ماڻهو نه آهيو. چي ڪيئن؟ چي ڳوٺ ۾ مهمان کي رهڻ نه ڏيندا آهو، پوء به ڳوٺ جا گڏهه ته بند ڪندا ڪيو. سڄي رات گڏهه هينگان ڪيون، مان کي ننڊ ئي نه آئي آ. ڳوٺ وارا چوڻ لڳا، ابا! اسان جي ڳوٺ ۾ ڪو گڏهه ئي ڪونهي ڪو. چيم، باقي هينگان ڪاٿي هون؟ چي، سامهون قبرستان ٿي، پرئين پاسي تائين جهوپڙي ٿي، اتي هڪڙي پوڙهي ويٺي ٿي، ان کان وڃي پڇا ڪر. هاڻي مسافر ان پوڙهي وٽ آيو، اما پوڙهي رات مان سامهون منان تي سمهيو پيو هوم. سڄي رات گڏهه جون هينگائون ڳوٺ وارن ڏي ويم، توڏي موڪليو اٿئون، ٻڌاء ته اهي هينگان ڇا جون هون؟ اما پوڙهي اکين کان پاڻي هاري لڙڪ جاري ڪري اشارو ڪري چوي ٿي، هيء قبر ڏسين ٿو منهنجي پٽ جي آ. زال جي چوڻ جي ڪري مان اما کي چوندو ته هينگي ڇا جي ڪان ٿي؟ خدا جي قدرت آ جنهن ڏينهن کان جو مري ويو آ رب هن کي رات جو قبر کان ڪڍرائي ڪري سڄي رات جو گڏهه جون هينگان ڪرائيندو رهندو آ. ابي اما کان بددعائون نه وٺو. مان ساڳئي قصي تي موٽي اچان. عبدالرحمان چئي ٿو، اما جو بددعا ڪئي، هٿ منهنجو سڪي ويو. ٿوري دير کان پوء نشو ٽٽو، هوش ۾ آيم. چيم، مان ڇا ڪري وڌو؟ وڃي اما کي لاڏ ڪيم، اما، مون کان غلطي ٿي وئي، معاف ڪر. اما چوڻ لڳي، ڪيئن معاف ڪيانء؟ اک منهنجي ختم ڪئي، مان کي عيب وارو بڻائي ڇڏيئي. هاڻي سهيڙيون مان سان گڏ ويهنديون به نه. پر ٻي ڳالهه ٻڌ، تنهنجو پيء مري ويو، مان جوان آهيان، شادي ڪيان ها، پر عيب جي ڪري ڪو شادي به نه ڪندو. زندگي تو منهنجي زهر ڪري ڇڏي، زندگي تباهه ڪئي، مان ته معاف نه ڪنديمانء، پر منهنجو رب به توکي معاف نه ڪندو. امان جو معافي نه ڏني، چيم ڀلا مڪي مديني وڃان، اتي وڃي گناهه جي معافي وٺان. زمينان وڪيم، جايون وڪيم، هاڻي هر سال حج تي ايندو آن، آخري رات ٿيندي آ، هاٿ به آواز ايندو آ، عبدالرحمان! توکان تنهنجي امان ڪاوڙيل آ، مان رب به توسان ڪاوڙيل آهيان. توکان تنهنجي امان ناراض آ، مان به توکان ناراض آهيان. توکي تنهنجي امان معاف نه ٿي ڪري، مان به معاف نه ڪندومانء. تو جيڪي حج ڪيا، تنهنجو ڪوئي حج قبول ئي ڪونهي ڪو. عبدالله بن مبارڪ چئي ٿو قهر ڪري ڇڏيئي. امان جهڙي شيء کي اهڙو ڌڪ هنئي اک ختم ڪيسي. پر هاڻي ٻڌاء تنهنجي امان ڪاٿي آ؟ چي اها به هن سال حج تي آئي آ. چي پوء تون مڪي شريف ۾ وڃي معافي گهري اٿسي؟ چي وڃانس ٿو ته ڪاوڙ ۾ چئي ٿي تون منهنجو پٽ ئي ناهين. جي پٽ هجين ها ته اهڙا ڌڪ نه هڻين ها. ائين به ڪاوڙ ۾ چئي ٿي مان توکي ڄڻيو ئي ناهي. جي ڄڻيان ها نه اهڙا ڌڪ نه هڻين ها. عبدالله بن مبارڪ چئي ٿو، هل مان ٿو توکي معافي وٺرائي ڏيان. هاڻي عبدالرحمان کي وٺي تنبو ۾ وڃان. اڃا جو ڏسان ته الله جي ٻانهي جي هڪ اک ختم آ، پر هڪ اک سان ويٺي رب جو قرآن پڙهندي آ. ويجهو ويهي چيومانس، اما منهنجو نالو عبدالله بن مبارڪ ٿي. مٿي ڪنڌ ڪري چوڻ لڳي، ٻڌو اٿم تون ڀلارو انسان آن، ڪيئن آيو آن؟ اما! مان توڏي ميڙ ٿي آيو آهيان ته پنهنجي پٽ عبدالرحمان کي معاف ڪر. چوڻ لڳي، مان ڪيئن معاف ڪيان، زندگي منهنجي تباهه ڪري ڇڏيائين، زندگي منهنجي زهر ڪري ڇڏيائين، مان هن کي معاف نه ڪندم. ائين جو چيائين ته مان هن جي پٽ عبدالرحمان کي وٺي ڪري ڌڪو ڏنو. ڌڪو جو ڏنومانس ته وڃي ماء جي گود ۾ جهوليء ۾ ڪريو. چيومانس، اما وري به پٽ ٿي رحم ڪريس. اما ته رحم واري ٿيندي آ، اما بي رحم نه ٿيندي آ. ائين جو چيومانس، اما جي اکين کان پاڻي وهي آيو. روئي ڪري پٽ عبدالرحمان جي پيشانيء تي چمي ڏئي ڪري چوڻ لڳس، پٽ! مان توکي معاف نه ڪيان ها، پر عبدالله بن مبارڪ جي ڪري معاف ٿي ڪيانء. عبدالله بن مبارڪ چئي ٿو، وري مان اچي ڪعبي جو طواف ڪيو. مسجد حرام ۾ ڪعبي جي سامهون وري ساڳي جاء تي سمهي پيم. خواب ۾ ڏٺم ته وري ٻئي ملائڪ اچي ويٺا. هڪ ملائڪ ٻئي کي چوڻ لڳو، ڳالهه ٻڌئي، اڄ عبدالرحمان کي پنهنجي ماء معاف ڪيو آ، الله به ان کي معاف ڪيو آ، الله اٺئي حج ان جا قبول ڪيا آهن. اما معاف نٿي ڪري ته الله معاف نٿو ڪري. وري جي اما معاف ڪيو، رب به معاف ڪرڻ ۾ دير نٿو ڪري. گهرون الله کان معافي، روئون رب سائين جي درٻار ۾. هي روئڻ جو جهان آ، کلڻ جو جهان ناهي. تڏهن رب سائينء قرآن پاڪ ۾ به حڪم ڪيو ته دنيا ۾ کلندا گهٽ ڪيو، روئيندا گهڻو ڪيو. ڪنهن جاء تي رب سائينء جو قرآن چئي ٿو، فليضحڪوا قليلا وليبڪوا ڪثيرا رب جو قرآن چئي ٿو، دنيا ۾ کلندا گهٽ ڪيو، روئيندا گهڻو ڪيو. هت گهڻو کلندؤ، قيامت ڏينهن رت روئيندؤ، پر ڪوئي پرچائڻ وارو نه هوندو. هت گهڻو روئيندؤ، قيامت ڏينهن جنت ۾ ايترو کلندؤ جو توهان کي ڪو بس ڪرائڻ وارو ڪو نه هوندو. روئون، ڪيلن گناهن کي ياد ڪري پشيمان ٿيون ۽ الله کان معافي گهرون، ابا الله توهان اسان کان پري ڪونهي وکو. متان ڪو چوي ته الله پري آ، نه الله ويجهو اٿو. हुकुम थियो मुंहिंजा हबीब करीम सभु चओ सल्लल्लाहु अलैहि वसल्लम मुंहिंजा बाना तोॾे अचनि था तोखां पुछा कंदा अला परे आहे त ॾाढियां सॾ कयूंसि जे वेझो आहे त आस्ते सॾ कयूंसि। साईं पोइ मां हुनखे कहिड़ी ॻाल्हि कयां? रब क़ुरान पाक में आयत नाज़िल कई फरमाई फइज़ा सालक इबादी अन्नी फइन्नी क़रीब उजीब दावत दाए इज़ा दआनी फलयस्तजीबू ली वलयुमिनू बी लअल्लहुम यरशुदून। ज़ोर सां त सुभान अल्लाह चओ, अञा बि दिलि खोले करे सभई सुभान अल्लाह चओ। अल्लाह जे क़ुरान में सभई चओ त रहमत ई रहमत आहे। सुबुह खां वठी करे हिन महिल ताईं वेही अल्लाह जो क़ुरान ॿुधो अथव, ख़ाली न मोड़ंदव, चओ इनशा अल्लाह रहमत वठी करे मोड़ंदासीं। हथु खड़ो करे चओ इनशा अल्लाह रहमत वठी करे मोड़ंदासीं। अवा अल्लाह क़ुरान में रहमत रखी अथव, अल्लाह क़ुरान में बरकत रखी अथव। आया हो ख़ाली न मोड़ंदव, पर मां बि तव्हांखे दिलि जे दर्द सां अर्ज़ु कयां, ॿेली पंहिंजे बच्चनि खे क़ुरान पाक जो सबक़ ॾियारियो। अल्लाह जी महिरबानी सां जमियत उलमा इस्लाम जंहिंजो क़ाइद मौलाना फज़ल रहमान, मां बि हुन जमात जो अदना में अदना नंढड़े में नंढड़ो कारकुन आहियां। उलमा किराम जी महिनत अथव, ॿारनि में शहरनि में रोडनि ते रस्तनि ते नज़रा कंदव तव्हांखे दीनी इदारा मदरसा नज़र ईंदा, क़ुरान शरीफ़ जे तालीम जा बच्चनि खे बि क़ुरान जो सबक़ ॾियारियो। अबा जेके मस्जिदनि में क़ुरान शरीफ़ जो सबक़ वरिता आहिनि मदरसनि में न, इहे न तुंहिंजा महिमान आहिनि न मुंहिंजा महिमान आहिनि, इहे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जा महिमान अथव। बलोचिस्तान जी ॻाल्हि मशहूरु आहे, हर जाइ ते मां अर्ज़ु कंदो आहियां। ख़ान ख़ुदा दाद नाले कलात जो गवर्नर थी गुज़रियो आहे। राति जो अचे पियो, ॾिसे त हिकिड़ो तालिब इल्म मदरसे वारो क़ुरान वारो रस्ते ते बीठो रोए पियो। पुछेसि तालिब क़ुरान वारा छो थो रोए? चयईं रोआं हिन जे करे थो त मां मदरसे लाइ मानी वरिती, थाल में खयूं अचां पियो, पेर तिरकी पियो, मां किरी पियुसि, मानी बि किरी पई आहे, रोआं थो वेंदुमि उस्ताद मूंखे मारींदो। ख़ान ख़ुदा दा चए थो मथे उथी तालिब भाकरो पाताईं सिनेड़ ते चुमी ने, चए न घबरा मां थो मानी पचराए ॾियां। राति जो अची घर वारी खे उथारियो अथई, मानी पचराई थिए, भाॼी पचराई थिए, हाणे तालिब खे खणाए मदरसे में पहुचायो अथई। मोटी अची घर सुम्हियो आहे, निंड में सुहिणे अरबी साईं जी ज़ियारत नसीब थी वई। नबी साईं फरमान था ख़ान ख़ुदा दाद मथे उथी त मां मोहम्मद तोसां भाकरो पायां। नबी साईं भाकरो पाए फरमान था मुंहिंजे महिमान क़ुरान वारे खे हिकु दफ़ो भाकर पातई, जे 100 दफ़ा भाकरो पायां त मां मोहम्मद बि तोसां 100 दफ़ा भाकरो पायां। हा हेॾे वेझो आहे त मां मोहम्मद तोखे निरड़ ते चुमी ॾियां। नबी साईं चुमी ॾेई फरमान था मुंहिंजे महिमान क़ुरान वारे खे हिकु दफ़ो चुमी ॾिनई, पर जे 100 दफ़ा चुमियूं ॾियां त मां मोहम्मद बि तोखे 100 दफ़ा चुमियूं ॾियां। हा हाणे घबरा जाना, मुंहिंजे महिमान क़ुरान वारे जी इज़त कई थी, रब तुंहिंजी दुनिया में बि इज़त कंदो त आख़िरत में बि इज़त कंदो। इज़त अथव क़ुरान जे करे अथव, भलाई अथव, बरकत अथव क़ुरान शरीफ़ जे करे अथव। मां ॿिए नंबर ते अव्हां जे आॾो आयत करीमा पढ़ी आहे, ज़्यादा बि अव्हांजो वक़्तु न वठिबो। आयत पढ़ी आहे वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। सभई चओ त सुहिणो साईं रहमतुल लिल आलमीन आहे। सुहिणो साईं रहमतुल लिल आलमीन आहे। चओ पंहिंजनि जे लाइ रहमत आहे त परावनि लाइ बि रहमत आहे। चओ सॼणनि जे लाइ रहमत आहे त दुश्मननि जे लाइ बि। मक्के शरीफ़ जो शहर आहे, सुबुह जो वक़्तु आहे, मुंहिंजो सुहिणो रबी साईं घिटी सां अचनि था पिया। अञा जो नज़र कनि त घिटी में हिकु नंढड़ी नींगिरी आहे, छोकिरी आहे, जेका ज़ारों ज़ार कतारों कतारों ईंदी बीठी आहे। पाक करीम रहमत जो मथे ते हथु रखी करे फरमान था मां नियाणी छो रोईंदी पई आहियां, कहिड़ी तकलीफ़ थी? मां मोहम्मद खे बयानु कर त दुआ घुरां अल्लाह तुंहिंजे तकलीफ़ खे दूर करे। उहा नींगरी छोकिरी रोई करे चए थी सुहिणा ॻाल्हि ॿुधो, मां फिलाणे यहूदी जी ग़ुलाम नौकरियाणी आहियां, साईं मूंखे पैसा नहीं त बाज़ार मां सौदो वठी आ, मां आयुमि पे रस्ते में पैसा किरी पिया विञाइजी विया, गुम थी विया, ॾाढा ॻोल्हिया त मिलनि ई कोन था, रोआं थी वेंदमि त यहूदी मूंखे مان کي मारींदो। साईं जन फरमान था, मां नियाणी रो न, मां मोहम्मद तोखे पैसा ॾींदो आहियां। पाक करीम पंहिंजे जेब मुबारक मां पैसा कढी करो नींगरी छोकिरी खे ॾियनि था। उहा नींगरी छोकिरी पैसा वठी चए थी, सुहिणा ॿियो बि अर्ज़ु आहे। फरमान था, कहिड़ो अर्ज़ु आहे? चए थी, साईं तेसीं ताईं जाइ खां परे न थिजांइ जेसीं ताईं मां बाज़ार मां सौदो न वठी अचां। साईं जन फरमान था, मां मोहम्मद बीठो आहियां, वञ तूं बाज़ार मां सौदो वठी आ। उहा नींगरी छोकिरी अचे थी बाज़ार मां सौदो वठी मोटी अचे, ॾिसे त नबी साईं बीठा आहिनि, वेठा बि न आहिनि। पुछां थी करे, साईं बीठा हो बेहोश न पिया? फरमान था, मां वाइदो कयो आहे त बीठो आहियां, जे वेहां त वाइदे में फ़र्क़ु थींदो। मां मोहम्मद जेको वाइदो कयो आहे पंहिंजो बि वाइदो पूरो कंदो आहियां। साईं जन फरमान था, मां नियाणी भला तो मूंखे ईअं छो चयो त हिते भेजां? चवण लॻी, सुहिणा देरि घणी थी आहे, मतां देरि जे करे यहूदी विड़े न मारे न, तव्हांजे मां सां गॾिजी हलंदो त यहूदी विढ़ंदो न, मारींदो न। नबी साईं फरमान था, मां मोहम्मद तो सां गॾिजी थो हलां। हाणे नबी साईं नींगरी सां छोकिरी सां गॾु अचनि था। यहूदी ॾिठो त नबी साईं बि अचे थो, पुछा थो करे, साईं तव्हां कीअं आयो? पाण फरमान था, तूं जिन ग़ुलाम खां नौकराणी खां पैसा विञाइजी आहे, मां मोहम्मद ॾिनामांसि, पर चवे पई त देरि घणी थी आहे, मतां यहूदी विड़े न मारे ना। मां मोहम्मद गॾिजी आयो आहियां, तन सां विड़िजां, हिनखे मारी जाना। नबी साईं जो माजरा लफ़्ज़ छा, यहूदी जे अखियुनि खां पाणी वही आयो, डुकी अची कदमनि ते किरियो, चवण लॻो, सुहिणा देरि न कर, मूंखे बि त कलमो पढ़ा। यहूदी उते जो उते कलमो पढ़ी मुस्लमान थींदो आहे। तॾहिं रब जो क़ुरान चए थो, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। सभई चयो त सुहिणो साईं यतीमनि जो बि यार आहे। चयो इहे लफ़्ज़ चयो, सुहिणो साईं ॾाढा लफ़्ज़ चयो, यतीमनि जो बि यार आहे। अक्सर करे मां साईं जी बि यतीमी बयानु कंदो आहियां, मतां कोई यतीम ॾुख करे त शायदि मां यतीम थियो आहियां। अबा जी नबी साईं पाण यतीम थिया आहिनि न, दुनिया में ईअं कोई यतीम न थियो अथव। नबी साईं जा लफ़्ज़ अथव, ॿिया छड़ा यतीम आहिनि, मां मोहम्मद यतीमनि जो यार बि आहियां, मां मोहम्मद यतीमनि जो सरदार बि आहियां। अम्मा आमना जे पेट मुबारक में नबी साईं 6 महीननि जा हुआ त अबू अब्दुल्ला फौत थी वियो, जंहिं पंहिंजे अबे जो मुंहुं मुबारक बि न ॾिठो हो। मां तव्हां खां पुछां, इन खां मथे कोई यतीम थी सघंदो आहे? बा वरी नबी साईं 6 सालनि जा नंढड़ा हुआ त अम्मा आमना फौत थी वई। साहबी जे तो असां अम्मा आमना जो जनाज़ो खणी हलियासीं, नबी साईं 6 सालनि जा नंढड़ा जना सां गॾु क़ब्रिस्तान ॾे हलिया। साहबी जे तो असां अम्मा आमना जो जनाज़ो दफ़न करे मोटी आयासीं, पर नबी साईं कोन मोटिया। सिज लही वियो, अंधारो थी वियो। मुंहिंजे दिलि में ख़्यालु थियो त नबी साईं बि क़ब्रिस्तान ॾे हलिया, नंढड़ा छो न मोटिया खने। हाणे मां तकिड़ो तकिड़ो क़ब्रिस्तान ॾे वञा थो, अञा जो नज़र कयां त सिज लही वियो, अंधारो थी वियो। हीअं जो नज़र कयां त मुंहिंजो सुहिणो साईं अम्मा आमना जी क़ब्र जे मथां ज़ारो ज़ार कतारो कतार रोअनि था वेठा। रोईंदे रोईंदे ईअं चवनि पिया, अम्मा आमना उथे छो नथी, मां मोहम्मद सां घर मोटी छो नथी हले? अम्मा मां मोहम्मद तोखां सवाबिल सां मोटी कोन वेंदुमि। अम्मा मां मोहम्मद खे केॾो त इंतज़ार करायो थी, राति थी वई, अंधारो थी वियो, मां मोहम्मद नंढड़ो आहियां, कंहिंसां मोटी वेंदुमि? अम्मा मां मोहम्मद वधीक इंतज़ार नथो करे सघां। साहबी चए थो, जॾहिं मां साईं जा इहे लफ़्ज़ ॿुधा, साईं जो रोअणु ॿुधो त मुंहिंजो बंद टुटी पियो। मां विदाऊं कंदो, ढुनघरा कंदो वञी पैगंबर साईं खे भाकरो पाए पेशानीअ ते चुमियूं ॾेई दिलि जाऊं ॾेई पंहिंजे घर वठी आयो आहियां। तॾहिं मुंहिंजे सुहिणे रबी साईं लफ़्ज़ फरमा त ॿिया छड़ा यतीमनि, मां मोहम्मद यतीमनि जो यार बि आहियां त मां मोहम्मद यतीमनि जो सरदार बि आहियां। क़ुरान बि लफ़्ज़ चए थो, अलम यजिदक यतीमन फ़आवा। मुंहिंजा हबीब करीम तूं त यतीम हुए, पर मां अलाह तोसां अहिड़ी त महिरबानी कई जो सभु यतीमी वारा ॾुख बि तुंहिंजा दूर कया आहिनि। सभई चयो त सुहिणो साईं रहमतुल आलमीन आहे, उनजे करे महिरबानी थी, न त तव्हां असां वारा अफ़ाल अहिड़ा आहिनि, हिकु ॾींहं जे विरहण जहिड़ा न आहियूं। पर अलाह नबी साईं जे करे वॾी महिरबानी कई अथव। हिन उम्मत खे अलाह सुहिणो अरबी साईं ॾिनो रहमत वारो, हे मिठड़ो क़ुरान मिलियो आहे, इहो बि रहमत वारो आहे। सुबुह खां वठी हिन महिल ताईं वेही अलाह जो क़ुरान ॿुधो अथव, यकीन सम्झो इनशा गुनाह माफ़ थींदा। चयो इनशा झोलियूं रहमत सां माला माल थी वेंदियूं। अबा तव्हां असांजा गुनाह थोरा आहिनि, अलाह जी रहमत अञा बि घणी अथव। बुखारी शरीफ़ जी हदीस आहे, साईं जन फरमा था, क़यामत जो ॾींहुं थींदो, रब हिकिड़े बाणे जे कुल्हनि ते पंहिंजे कुदरत जो हथु रखंदो। हिकिड़े बाणे जे कुल्हनि ते अलाह साईं कुदरत जो हथु रखंदो। هٿ رکي رب ڳالهائيندس ٻانها، ڏي خبر ڇا ٿو ڏسين پيو؟ چوندو سائين مان ڏسان ٿو منهنجا سڀ گناهه منهنجي اکين آڏو بيٺا آهن. ننڍا وڏا گناهه اکين سان ڏسان ٿو. ڀلا محسوس ڪيئن ٿو ڪرين؟ چي سائين محسوس ائين ڪيان ٿو ڄڻ مان هاڻي گناهه ڪيا آهن، وچ ۾ ڪو وقت ئي نه گذريو آهي. مان کي پنهنجا سڀ گناهه نوان ٿا نظر اچن. ٻانها ٻي ڳالهه ٻڌاء، ان گناهن کان اڳ ۾ ڪا شيء ڏسين ٿو؟ ڏسي ڪري چئي ٿو سائين مان ڏسان ٿو. ڇا ٿو ڏسين؟ رب تنهنجي رحمت منهنجي گناهن کان اڳ ۾ بيٺي آهي. ٻانها ٻي ڳالهه ٻڌاء، تنهنجا گناهه گهڻا ڪي منهنجي رحمت گهڻي؟ ڏسي ڪري چئي ٿو سائين منهنجا گناهه ٿورا آهن، تنهنجي رحمت اڃا به گهڻي آ. رب فرمائي ٿو ٻانها ڳالهه ٻڌ، تنهنجي گناهن کان رحمت منهنجي اڳ ۾ بيٺي آ، وري تنهنجا گناهه ٿورا منهنجي رحمت گهڻي، اڄ به مان مالڪ توسان رحمت جو فيصلو ڪري اهي سڀ تنهنجا گناهه معاف ڪري تنهنجي لاء جنت جو فيصلو ڪري ڇڏيو آ. چيو انشاء الله اڄ معافي ملندي. الله کان دعا گهرنداسين الله سائين هي جيڪا ٻانهن محنت ڪئي آ الله تنهن جي قبول فرما الله هن ڳوٺ کي قرآن واري دولت سان مالا مال فرما سڄي علائقي کي الله دين واري دولت سان مالا مال فرما جيڪي آيا الله سڀن جو اچڻ قبول فرما ٻڌائڻ وارن جو ٻڌائڻ قبول فرما الله سائين سچي دل سان سڀئي دعا ٿا گهرون هن دنيا ۾ رهائين هن مٺڙي قرآن سان رهائجان. مرون ته هن سان، قرآن سان، مارجان، قيامت واري اٿارجان ته قرآن سان اٿارجان وآخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد الله تنهنجي درٻار ۾ هٿڙا کنيا اٿسي قبول ۽ منظور فرما الله اسان سڀن جون خطائون معاف فرما اسان جا قصور معاف فرما اسان جون غلطيون معاف فرما رب سائين دين ۽ ايمان تي هلڻ جي آساني فرما قرآن پاڪ تي عمل ڪرڻ جي توفيق عطا فرما الله ان ديني ادارن مدرسن جي حفاظت فرما الله انهن کي قيامت تائين آباد فرما رب جيڪي انهن کي آباد ڪن ٿا تون انهن کي به آباد فرما يا الله هٿ خالي ٿي رحمت سان مالا مال فرما جيڪي مشڪليون آهن تون سڀن جون آسان فرما جنهن جون صحيح ضرورتون پوريون فرما قرضدارن جا قرض دور فرما الله جيڪي جهڳڙن فسادن ۾ آهن ان جو صلح ۽ خير فرما ڪافي علائقن ۾ قومي جهڳڙا آهن رب تون انهن جو به صلح ۽ خير فرما بي اولادن کي اولاد صالح عطا فرما، بي نمازن کي نماز پڙهڻ جي توفيق عطا فرما، الله سائين تون بيمارن کي شفا ڪامله عطا فرما، ڪيترا بيمار بسترن تي پيا آهن، اسپتالن ۾ پيا آهن، انهن کي به شفا ڪامله عطا فرما، هيء جيڪا محنت ٿي آ قرآن جي مجلس جي، الله تون سڀن جي محنت قبول فرما، الله ان ۾ جنهن به حصو ورتو آ، سڀن جو تون حصو قبول فرما. الله سائين انهن جي هر داڻي ڪڻي کي تون قبول ۽ منظور فرما. آخر ۾ اسان سڀن جي دعا جڏهن هن دنيا کان لاڏاڻو ٿئي زبان تي ڪلمو جاري فرما لا اله الا الله محمد رسول. المقصود ايڪو سائونڊ شڪارپور استاد عطا محمد شيخ.